بوز فلاون الزفلون الزفلة كنت ندير سلام دار عند قمر الدونيس. Bon, mais c'est quoi le but? Arrêter la musique, نحبس على la musique exactement. وكي كيقرا اسمي ما نسمع سنسا نسمع نخدم نسمع نسن avec des faux comptes et tout تاع المكس وشتكا سعينا على تلفزة سعينا على تلفزة. bon معليش جماعة راك bloqué جماعة كي حد changer ال compte mais كجعت dépanner دار attendant سوا تبلوكي كجعت واحد dépanner سوا تفتح la faux compte وكان دوا داك راك مدة دوا كان live كي après كشي كاع وانت تشكي وياض كشي كاع la poubelle وكنا تروح تشونجي un compte un faux compte ماشي un compte un faux compte وكان تبع ديك voilà. voilà كان par rapport la vidéo خما ميروش السنة كي عندي فيتي فيديو تي دي خما ميروش السنة كي قبل live دي خمير لي oui دايني لان يدينا دايني لان t'es encore toujours زعما كبلي تلعب كل عميروش انا في la mort toujours تدينا وزداودا لما باستثناء. بالاستثناء donc مازاليت contre ويكي je suis avec lui à la vie à la mort d'accord. donc ما الصح باش الهضره ديال les réseaux sociaux واحد نفهم ما فغي فغا ما تباصي مثلا دا فغا يفغام هادشي مثل فغا ما تريكيبيري voilà ما تريكيبيري كون بصحتكم بصحتكم وتيدي نفلو وتدفك على l'avance فهذا قلا يقيم قبلي ديوبي في 2020 على سا قال لي كلش la vie la mort نعتي دوتي داوده تقسيط دي حكا ضرادي وهران oui oui c'est vrai لا لا وزري غارة وكان زري غار سينيا وتخدم على اسمو زري غارة انت تقلق شي طوح انت كي زرا le 31 ديسمبر 2022 et après bon مسلحاتي مسالكني مع الحال كان انا كتنسلحة bon oui déjà c'est bon خمسة نسن تبرا وانت وقافة في الديار خمسة نسن أتسن بين قوسين. Je parle de son de musique. C'est bon, que ça la musique normalement, c'est bon. تسلم داك غلا. واضح من ال commentaire ديما حنا ال son ولاش. Voilà. Eh ben اني الدنيا كني لا ساعة message vocal نسمي ميدي ساول مستدرا ماشي على l'avance مستدرا مستدرا ايدي ساول ما انا كان يبض الموس غص عميروش متوبين ماشي باش تتسرغن donc هو قاعد يخمن توبين باش تنغن متوبين راه باش وكنا تتصحى دي روح دي سارع انا ماشي دي سارع وبنت اشو كسوفين عميروش des sandwichs كسوفين عميروش كسوفي des sandwichs كسوفين عميروش donc يا سي طوموبيل نسدو على ساندويتش دو غلا دي نقل عن طوموبيل روحنا وبين الناس كلش. اما لو كان يقيم تيلي يموت voilà وبالناس كل سمعت مازال كتكمل تقيم الداكين يضرا باقي le 17 ما le 19 في غارة تكس l'interdiction يشمد le 23، le 23 جونفي تكس. يشمد يروح direct في الجزائر، يروح en France، Marseille، غادي نمجاجو. ديشم يبرد le 24، le 4 فيفري يوغال على تمورت. mais يوغال على تمورت le 4 فيفري شو تزن les réseaux sociaux ولا واش خدمنا كاين، parce que ماشي نتاعك توطفن تيك تاع l'interdiction. الطاس déjà يتزاد القوال من صوني يتحمل تاع l'interdiction، c'est comme تيديني direct oui تاع l'interdiction، c'est vrai. نسكت في مالا يا عميروش كنت تهدي راه نغد في غارة pour justifier باللي comme quoi كذا كذا تيدي واش هو السيزارون باللي وساعة l'interdiction. oui c'est vrai، ساعة l'interdiction. ان شاء الله bientôt تفرو شواليس ادفرو ان شاء الله تعطي دار ان شاء الله وستقيم وستغيم. انا راه طاس على كل حال ماشي طاس دي انا او يفهم، بصح كل يوم ولي يلزم تسطا اتزوغر ما انت ثم النظام ونجز تسطا اتزوغر l'interdiction ماشي يونيك ساعة، ماشي السين، ماشي 10، ماشي 20، ماشي 30. والسليم على كان يسلم كتسلم سنتي لا انت في شي ماك ومازال ويضا ساعة l'interdiction، bien sûr ساعة l'interdiction. لو قاعد يحمل الحبس، لو قاعد كل يوم دا شو مدقة تراجون. voilà اشو دينا كعمروش اللي بين قوسين. انا عميروش ما على باليش بها، ما على باليش بها اصلا، والله ما على بالي بربو اصلا. انت كنت تفكع ساكن كنت تفكر كاين صغور شو كان باش نتفكع كان بين قوسين، يعني جالسة تشي وين كنقارن ويذاك.